ਮਾਰਦਾਨ ਨੱਥਿਆ ਦਾ ਰਾਜਾ ਅਬਦੁਲ ਕਬੀਰ ਰਾਜਾ ਅਬਦੁਲ ਮਮਨ ਦੇ ਸ਼ਹੀਦ ਆਫ ਨੱਥਾ ਚੱਕਰ ਜਨਾਬ ਦਾ ਮਾਲਕੀ ਦੀ ਦਾਨ ਦਾਨ ਸ਼ਾਹ ਦੇ ਗੁਟਹਾਰ ਉਹ ਦਾਨ ਸ਼ਾਹ ਨੇ ਗੁਟਹਾ ਸਾਡੇ ਸਾਹਮਣੇ ਜਨਾਬ ਦਾਨ ਚਿੱਟਾ ਵਾਂ ਪਿੰਡ ਮਸਤਾਲੇ ਅੱਲਾ ਮੀਆਂ ਸਜਾਦ ਮਹੂਮਾ ਮਸਤਾਲਾ ਮੀਆਂ ਫਰਖ ਮੀਆਂ ਨਸਵਰਾ ਮਸਤਾਲਾ ਰਾਜਾ ਬਾਬਰਾ ਮਸਤਾਲਾ جناب دادان خطرہ مستالے رب ہمراہ جی خوش آمدید آپ دے جناب دارو فاگی جناب عبد الحجی سید رئیس صاحب جاتری خلاف دادان کنگ آف جاتری اپنی آمد مکی 2000 روپے نام حد مہربانی اور سوا فرد شکریہ صاحب تو سکھا ہے مجھے مزر جاؤ جی دان جناب بلیک کوٹ اور دان بادشاہ مسالے والا راجا حسن اکبر مسالا جناب دمال کی دور ساڈے سامنے دان جناب پھر پسر والا دان دا بچوڑے والا ساڈے سامنے چوں مکمل بندا پھر پسر چل چل خدا دے بندا چودھری محمد علی فضل مارو فیصلے دے صاحب رے جناب رو پنج دے بھاگ لائیے دل خوش آمدید کافی بہت مہربانی جی دار صاحب دے سامنے جناب ملک کفیل اپ کسران جناب دے مالکی دی دان سات بسم اللہ جی آئے نو ملک کفیل اپ کسران دے مالکی دی دان جی او بھائی مہربانی کرو یار باہر ہو پلیز پیچھے بھائی مہربانی کرو یار جی دان ساڈے سامنے جناب کنگ آف جاتری راجا عبدالعزیز بھٹی آف جاتری جناب دا مالکی دی دان دان شاہ دے کڑا پڑیا دا خوش آمدید انہاں نے جناب حاجی شہزاد صاحب افسر کال جناب دے دان پہنچ چکے ہاں سر بسم اللہ جی آئے نو خدا بے مثال ہے بڑا بے نیاز ہے جویں کرنا چاہے اویں کر چھوڑندا ہے انہاں دی واقعی حفاظت کرندا ہے کہ نہ نوں مچھراں دے کولوں مرندا ہے نہ دیوے ددارے جیا شرشاں نوں دیواوے نہ پارے تو روٹی دا ٹکڑا جے دیور تے آوے تے لارے وی گل او پتھر دے اندر وی کیڑے پلیندا ہے او چاہے تے کون فرما کے جگ سارا بنا سکدا ہے نہ چاہے تا فار کر کے ہکے لاس وچ مٹا سکدا ہے او چاہے تا بشر دے سامنے نورے جھکا چھوڑے نہ چاہے تا اسے آدم نوں جنت چوں لہا چھوڑے او چاہے تا صدا کے کون خود اظہار کر چھوڑے نہ چاہے تا کلیم اللہ نوں بے نکار کر چھوڑے او چاہے تا مصر دا تخت یوسف کان سکدا رہے رب دے خزانے وچ محمد مصطفیٰ ہکے اوندے نال دا نہیں کوئی نبی اچھو نبی آیا جتھے جبریل نہیں گیا سونا اتھو مٹھی آیا اودی شانہ دی حد کہنی خدا فرمایا جی آیا امت بخشا کے والا یا انعام وچ پوری آیا جیوے لوح تے قلم والا ہے سارا سلسلہ ہکے ایویں رب دے خزانے وچ محمد مصطفیٰ ہکے ਉਹਦੇ ਰੱਬ ਦਾ ਯਸਰਬ ਨੂੰ ਮਦੀਨਾ ਵੰਜ ਬਣਾਉਂਦਾ ਚਾ ਕਰਾਂਦਾ ਚੰਦ ਦੋ ਟੁਕੜੇ ਗਿਆ ਸੂਰਜ ਬਣਾਉਂਦਾ ਚਾ ਅਬੂ ਜਹਲ ਦੀ ਮੁੱਠੀ ਵਿੱਚ ਪੱਥਰਾਂ ਨੂੰ ਬੁਲਾਉਂਦਾ ਚਾ ਉਹਦੀ ਦਿਲ ਦੀ ਰਜ਼ਾ ਕੀਤੇ ਖੁਦਾ ਕਾਬਾ ਬਠਾਉਂਦਾ ਚਾ ਜਿਵੇਂ ਤਾਲਬ ਤੇ ਮਤਲੂਬ ਦੀ ਹਰ ਲਾਜ਼ਾ ਰਜ਼ਾ ਹਿੱਕੇ ਐਵੇਂ ਰੱਬ ਦੇ ਖਜ਼ਾਨੇ ਵਿੱਚ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਹਿੱਕੇ ਸ਼ਾਮੀ ਦੇ ਮੋਹਤਰਮ نہایت ادر دے نال منیب لاہور دے طرفوں ماسٹر افضال دے طرفوں محبت بھرے سلام جناب دے سامنے آئی دی حاضری سالانہ عرس میلہ جتے اولیاء مرشد پاک حضرت بابا نوری شاہ نظر دیوان پاک مشہدی شہنشاہ سرکار
مرموكا سيد كسرى تحسين گجر خان سلا راول پنڈے بانیے ملا سخی مشادی لال سرکار حرس میں سابق ہمیشہ دی طرح سابقا روایات کے مطابق رنگ رنگ پروگرام دے نال آج انشاءاللہ العزیز اس ملے دا آخری دن علاقے دی معروف ثقافت عظیم و شان دادا دا جلسہ وقت دے کنگ جوڑ وقت دے نومار جوڑ آج دے جلسے دے موجود ہو سے دربار دی حاضری مرشد دا میلا ہارا وڑا دے محسس مہمان نو دل دی اتھا گرائے نال خوش آمدید اخنے بہت مہربانی تمام صاحبانہ کے گزارش ہے دربار دی حاضری انتظامیہ دے نال دعوت کر سو بڑی بڑی مہربانی میں گزارش کرے سائے دے جلسے دا تا کہتا خاص تلاوت قران مجید فرقان حمید دے نال میں گزارش کرے سائے جناب ماسٹر محمد افضل صاحب تلاوت فرمائے سن اس تو بعد با کہتا جلسے دا آغاز اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد آمنت بالله صدق الله العظيم سارے سامان بسم الله
بسم الله بسم الله بسم الله بسم الله بسم الله نيكا پریزیڈنٹ مالک عبدالعزیز آف کرالا جناب دان پارے پلے اندرے پلے دان برداد جناب کرالی را جی ایڈیا کمر آپ آؤٹا جناب دان پول چکے آسان بسم اللہ دیا ہے نو خوصہ فیر ساتھ بسم اللہ زمور کا پانچ چہاڑا جناب سنو لگے دے پول چکے جی دان لگا جناب نیکا پریزیڈنٹ مالك عبدالعزیز آپ کا اعلان جناب جناب بارے پلے اندرے پلے دان جناب مرزام جناب کرالی دا باقی چودی کلاکر آپ کو پاکی چودی باجر بسم اللہ بسم اللہ کرا محمد اکرم راجہ یاسر راجہ امران جلال کا مالکی دیجو
اندردان فخر بورا فرمان حسن فجا بوڑے اللہ باقی کنگا پاکستان ملک اکرام بھوک بڑا جی کرائی ملک آمد آف چاک پٹال پار دادرا ملک عمر بسم اللہ بسم اللہ تعالیٰ کے اکرام بوڑے اللہ بسم اللہ بسم اللہ کرام بسم اللہ کرام استاد آمد بسم اللہ ترجمة نانسي قنقر جناب دان کے جناب مشرے علیہ کھڑی دا ملان
ریاست سے افتتاح دی بسم اللہ بسم اللہ بسم اللہ کجرا مصر علی بسم اللہ بسم اللہ بسم اللہ کجرا مصر علی بسم اللہ زندہ باد زندہ باد واقعي تبلي شهزاد
بھائی جان کیتی وقت کٹ گئے اللہ پاک جناب نو کامیاب کرے اور انہاں دی زندگی دراز کرے جی جے دا لشیرا اللہ دے اللہ ہر سے بھائی اللہ پاک دی ذات دے فیصلے ہن جڑے پاسے کھیڈ بھوائے جا بھاوے شہیدا دے وے وطن دی بھاوے حاکی دار نو لائے جا تے بھاوے دے کے کسا غربتا کسے شانو پلر سکھائے جا هلا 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 هلا
حرام شريكان يا ريس ما تنفع
Thank you.
جی اگر والا دان جناب والے بسم اللہ خدا کی جان نے عمران اپ کا سال کرائی زمین کا سال بسم اللہ بسم اللہ بابا والا دان جناب والے دستار کا جناب خرابی بسم اللہ جی جی دانا